গাছ মন দিরাই বর্মা সরকার জুলুম করাই না ফেলা করাই গেলে মা বোনের বদল হাত তুলবি যত দিবস بسم الله الرحمن الرحيم ترجمة القرآن مع تدبر مجموعة مباركة تمام معزز مشاركين حضرات السلام عليكم ورحمة الله وبركاته عزيزي إن شاء الله الله التوفيق ليرى سورة النجم شروط الشش بجنت لفظ سره المفهوم بزاد دين دلا ترجمة يبون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى তারার কসম যে একটা তারা উলিয়ে গলিজা গই অথবা জেয়ান্তু উলিয়ে ইয়ান্তু আর জায়গা যায় ফরে গই মা দাল্লা সাহিবুকুম ওয়া মা গাওয়া কুফার কুরাইশ তোরার সাহিব জিবা মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আছে বা গুমরানো ইলম সরাইনো আমল সরাইনো ইলম ও আমল আছে তাহলে হেদায়েত করে ওয়া মা ইয়ানতিকু আনিল হাওয়া ইলম আমল দুনিয়া নাসি দিতাল্লাহ ইবা মনজাক্কা বেলাদুল হতানো হ إن هو إلا وحي يوحى زبالة خطاه قرآن با إن دل وحي زبا الله رترفتو جبريل معرفته إبرزو دي فرقيه علمه شديد القوى وحي برزانا ديده أقوى مظبوط قوة لحستيه ذو مرة زبا شندجة شكل شندجة بوريالا فاستوى حسن السورة تدي حسن سير الدنيا لكامل مكمل إبل جبريل عليه السلام وهو بالأفق الأعلى فولا بريبا أفق أعلى مدى يعني بالأرد إدا هتون دهدية رسول صلى الله عليه وسلم رسول غاري حرا فولا بر ثم دنا فتدلى يار بعد جبريل عليه السلام داكي الشيء وتم كلاميره فكان قاب قوسين أو أدنى توي قريبية تيرخاندر دونو ماتا زندلا كان لكال قريب اندلا جبريل دي رسول داكيو يه او ادنا يتورا ار بشي داكيو يه ماني غالب اجيغاي وحيد بالشد فاوحى الى عبده ما اوحى تو الله سبحانه وتعالى يه وحيد فدايه نزار بندا رسول صلى الله عليه وسلم رجو جبريل معرفته ما اوحى زند فدافجه ما كذب الفؤاد ما راى আর মিসানো হ রসুলর দিল দেমাকে চিসওয়ানোর যেন সুগে দেখে মানে জিবরিল জিন্দা সুগে দেখে দিলে আন বিশ্বাস গজে টকেন জইবে জিবরিল সহি হাটি হাটি আফাতুমারুনাহু আলা মা ইয়ারা এ কুফার কুরাশ কল তোরা কি জগড়া করো দ রসুল ইরা চিসওয়ানোর ওর জানি বে সুগে দেখে মানে জিবরিলের দেখে দিয়ে ন দেখেন কত সদনে ইয়ান ন তোরা কে মিসাদে ولقد رآه نزلة أخرى আর কসম তাকিদ গজ্জা খতা রসুলে আবার দিকে এ জিবরিলরে দুসার মার্তাবা عند سدرة المنتهى خড় দিকে দিয়া সিদরাতুল মুনতাহার ইয়ত যাতে বারে মেরাজ গরাই إذ يغشى السدرة ما يغشى عندها جنة المأوى سدرة المنتهى মারকান জান্নাত আছে জান্নাত মাওয়া হদিয়ান إذ يغشى السدرة ما يغشى যেতনি কি এই সিদরাতুল মুনতাহা নর জাফাইল ইয়ে জিয়ানে জাফাইল অনসে মানে রাসূলের সিদরাতুল মুনতাহা মানে মেহমান ইয়ে আল্লাহর নূর লয়রে দে রহমত লয় ফেরেশতা লয়রে জাফাইল ইয়ে মেহমান নওয়াজি করতে মা যাগাল বাসর ওয়া মা তাগা রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের সুগে ড্যাংবাং ঠেড়া দে খাদ্দি নসা অনুসিজারে ওয়া মা তাগা আর মুমিক জিনসাইয়ে জদ্দু দাহাই দুসাইয়ার বারে নসা কে আল্লাহর নিশানে কল দাহাদ দোয়া لقد رأى من آيات ربه الكبرى همكا تاكيد দেখে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামে নিজের রবের ডহট নিশানা কলর জান্নাত জাহান্নাম এডাইজিন নবী কল্লা তাই জিন মেরাজের ওয়াকিয়া সিরি তেদুর ইয়ার বাদে এই কুফার কুরাইশর বাতিল জিন কি বুত কল আছে ইনরে ফুড়াই রাইয়ের أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى كفار قريش কল তো তোমারা কি দেখত দে লাত দে উজ্জা দুয়া বুত ইয়ার বাদ 3 নম্বর মারজ বিয়াত ইন তোর গুরা বুত আছে মানাত ইনের বাদ তোমরা কি দেখত দে ইনে কি গরি ফারে দে ইনের হাকিকত কি কিছু গরি না পারিনে আলাকুমুল যাকারু ওয়া লাহুল উনসা কি তোমার আল্লাহ বলি বুদে মাই মরতওয়াইন আর আল্লাহ বলি বুদে মাই ফাইন ইনদরা গো তোরা বারাত গজনি কি তিলকা ইদান কিসমাতুন দুইজা তো ইনদরা বারাত গজতি তিলবা দ জালিমা বারাতুই
إن هي إلا أسماء سميتموها أنتم وآباؤكم أي بوتو زين كي غار إن رب على الله زبان هور إن كسونا صرف نام زين توارا ركيو توارا عباد جداد خدو نام ركيو دين ما أنزل الله بها من سلطان نازل نقرأ الله تعالى إنر صحيح ده قربابة خنا دليل إن يتبعون إلا الظن أي كفار قراشين هو ده ترى خيال فاسد خيال كلر التباغري تاغده إن بوتين إنغري بانغرين خدوني ترى فاسد خيال وما تهوى الأنفس أرزين كي ترى خواهش نفساني أسي ترى من عادل وري تكي إنر التباغري ده إنر خنا دليل ولقد جاءهم من ربهم الهدى هلاكي ترى حسي عايف والشيغاي ترى رب طرفتن واضح هدايات يعني قرآن الد رسول صحيح خناني عن قرآن الد رسول خويدر توين نمانر وترى من ماني هودن خيال كولر التباغري زرغوي أم للإنسان ما تمنى كي إنسان كل الله ودون جنس بيغنو بزيني ترى من تمنى غرين نوبه هندين إندلا هندين نو يهي ترى زين بوتوتي نوري الله زرفان بعدين شوارج غري بتاري زين من غرين كان دونوبه فلله الآخرة والأولى تسرف الله سبحانه وتعالى الله آخرة الد الدنيا تقول الدنيا داخلت بكون الله الله إلى زينونا سين الله الله بدأ إذا لك السنة وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء قد أربشا بشي فرشتة كل أسمان كل الوري إذا رشوف عليه خوني كير فايدة نديبو باسين فريبو مگر من بعد أن يأذن الله الله يترى إجازة دونر بعد لمن يشاء ويرضى الله شوارج قلتو الله تسا زعل رازيو إن دلا إجازة دلله إجازة بعد شوارج قلله شوارج فايدة غوري فريبه ده أن له أسمان الورى أسد فرشتة كلر شوارج ودك غورينا فريبه فايدة غورينا تورط بود فرد مرد زينون فراناي تراناي لات مناتوزا إنك شوارج غوري ده إن الذين لا يؤمنون بالآخرة لا يسمون الملائكة تسمية الأنثى بشك زمن شيء آخرة السنة إيمان نركه إترا كافر كله هم كان نمركه فرشتة كله ما يفين خوي ما يفين دنام ديره إنه ده كافر زي ترى ما يفين خوك فرشتة ترى كافر وما لهم به من علم إترا تو خنك كان علمني أي فرشتة ما يفين هو نمركه ده نحن دليلني إن يتبعون إلا الظن إذا رسلت ترى خيال فاسد زين كاسة من ماني خدون بافني إينر التباغرة وإن الظن لا يغني من الحق شيئا أربيشك ظن زين كي دول سرا خيال فاسد أسه إن يكين رد علم رفايدة نودي كين دول سرا دي إتلا إن حق لين مقابلة قرينا فري إن حق رفايدة نودي فأعرض عمن تولى عن ذكرنا ولم يريد إلا الحياة الدنيا تو رسول تون فريزو من أريد فلو من شبره زبا تولى عن ذكرنا عن ذكر في الدفلية عن قرآن رزبه في الدية ولم يريد إلا الحياة الدنيا عن خود الدنيا حياة الدنيا بدل كسونا ساخرة ترخنا عمل نقري عن قرآن في الدفلية إن دلما يشري تون يريد فلو فتا غنغوري خيال قجو الله ياخذ الرسول ره زمان شيء قرآن ره في الدنيا ار دنيا حياة غري غري ره موريجي غوي إتارا تونيو إرازو جو غوي تونيو إتارا ره إريدي فلا بس واسنا سيتا بده دل دهانو إتارا لا هذا محبة ناي كي ترى قرآن ره في الدنيا فلا ذلك مبلغهم من العلم أي يانول دي ترى الدور علمر كون الدعارن الدور علما قرآن في الدنيا فلا دنيا غري غوي إتر تعلم سلام عنوش الدر علم ترى إن ربك هو أعلم بمن ضل عن سبيله بشك رسول توار ربه بيجي بيش بهتر زانه خنا الله راستاتو گمروگی گوی وهو أعلم بمن اهتدى عربي بهتر زانه خنا هداية الوراسه ولله ما في السماوات وما في الأرض أرئي سريف الله سبحانه وتعالى الله أسمان كلت ده زمین ماری زدون چیزاست این بیاکون آسمان ده زمین الله زدون کلت چیزی بیاکون الله ملکیتات الله حکمتات الله بعد شاید الله خطا سولی بده لیجزی الذين ساءوا بما عملوا تاکه بدل دی الله سبحانه وتعالى يه زي ترى برامل بجه يترى عمل يسافي ويجزي الذين احسنوا بالحسنى بدل دی
زي ترى حساني جوجي إخلاص باب الله لهم جوجي سريف الله ولا يرسل لي الله تدين له جنة الساعة بدر دي بالله الذين يجتنبون كبائر الإثم والفواحش حسان الساعة سؤال لي زرار جنة دي بخور إخلاص باب سؤال لي ترى تعرف قرر ويمانو زي ترى نيكي دور غنا تباسيتك أرفاحش غنا تباسيتك إلا اللمم ما غرغرا غنا زنيكي أسه سغرا غنا إنسان سبب واقعه إن ربك واسع المغفرة إقرأ قناي لا تمغفرة فلأي كي بيشك توار رب زبان كي أسيبا بيجي مغفرية كل مغفرية إتلا حديث ما ده جمعة الجمعة دور من مرجين قرأ قناة سه إم أفجع قوي جمعة إما فريار قف اللي إنلا رمضان بحر سورة قرأ قناي لا تلا مغفرة فلأي بيجي مغفرية دي تلا دور قناة نقول له بس هو أعلم بكم إيه الله سبحانه وتعالى يبقى توارر بابته بجيزانه توارر زبا برا عسل آدم سيبت تدرا كوارزين توارا سو خد إذ أنشأكم من الأرض إذ أنشأ أباكم يعني توارر بافوره ميرتون ترابتون الله يبانيه فيدا جوجي وإذ أنتم جنة أرتوارر فيدا جوجي زيت توارا أجنة فوا في بطون أمهاتكم توارا ما كل فرد ما ده قراتي إتو توارر فيدا جوجي فلا تزكوا أنفسكم توارا تسكيا نوجو ماني ديغري نوجو تورا جنتي تورا عمل بيكون تورا ينسو يندلا هوي ديغري نوجو خطا بجنة هو أعلم بمن اتقى إيه الله سبحانه وتعالى بيشي بهتر زانه ده خانه الله ري بيشي دارا الله خانه متقي يعني الله بهتر زانه أفرأيت الذي تولى وأعطى قليلا وأكدى رسول الله خدتون كي بزار ماني تو دهان ماني شو بازيباني كي فيريجي وأعطى أرديره خمگوری و اکدا آبار روکی گی مانی خونی که ایمان ماده گولی آبار فیسگی ادبا ایمان داکی ایره ایمان نوانیره فیسگی گوی الله رسات کی چوخ سگو جه آبار دیا بنگوری فلا ایمانشی بارتون دخون نه ایبا یکی خود جسد عنده علم الغیب فهو یرا کی ایبار حاسه غایبی علم شنی کی ایبا یه جنت جهنم ظاهر سایه شنی کی indala iman nuani li soli zagi faribo ara Allah rasat khusana gol liye be durma soli zagi faribo indala fa huwa yara te gaibi elama shibara be indikkeden neki indala no am lam yunabba bima fi suhufi Musa ki insani bare khabar diana za jinis unus sate أحكام ونسات الزين سوه موسى مداشل موسى عليه السلام والصحيح وماري كتاب مداشل إن أحكام ونسات خبر ديانزا وإبراهيم أن سوه إبراهيم عليه السلام والصحيح وماري كتاب مداشل داشل إن خبر ديانزا الذي وفاهن زي صحيح فري إبراهيم عليه السلام فراغورير دهاي معني ويل زبانيكي الله يبارك اختبار جوجي أحكام دي بيقوم برابر فراغوري دهاي السوح بموسى إبراهيم مرزنا حكم الشيل إني ترى يا الشيء إن الخبر ترى دي أنا إنكي ألا تزر وازرة وزر أخرى يعني إذا خنق نفسه تعرف نفس الجنارين نلعبه وأن ليس للإنسان إلا ما سعى أر ناي إنسان الله نويبه إلا ما غرزاني بيعمل بجه بلا عمل زين بجه أنا سوابي بيفايبه برا عمل عرض زنا برا عمل بقنا زنا نلعبه بلا مولا الزنجين الزنجين نزايبو زارجين تفاي بده وأن سعيه سوف يرى أربشك أي إنسان عملين عن قريب ترى ده حزب قيامة الدين ثم يجزاه الجزاء الأوفى يربع ده إنسان بره بدل ده زبو فرابوري بدل جنة الله ولا جنة جهنم ولا جهنم وإن كيسه وأن إلى ربك المنتهى أربشك توار ربرزو بيكونر لاس شيما ماني عملوا ليو قالوا يو فران ليو آخرته الله رضا فريبو خطأين الخبر ترى ديانزا تو يكي من وانا ترى وأنه هو أضحك وأبكى أربيشك الله سبحانه وتعالى زارسة ترى حاشا زارسة ترى حاندا حاشا ماني خوشير زدون سامان سي إن بيكون أسباب الله يتوير قرد فره خاندا ماني پرشاني الأسباب زين سين الله يتوير قرد فره ده تو ترى الله بورك بشنغري من كان ونر وأنه هو أمات وأحيا إيه الله سبحانه وتعالى يبي يبيدا قرده أر يبي كي يبي موت قرده ما نموت دي فرده أر يبي حياة دي فرده خطايا نترى أجر سوحي إبراهيم سوحي موسى مرة أسدين خطايا نترى زنا ديانا زنا دياجي وأنه خلق الزوجين الذكر والأنثى أربيشك الله سبحانه وتعالى يبيدا قرده دو قسم القسم مرتوى القسم يفا من نطفة إذا تمنى أقوى نطفة زي نطفة مرتوارت ما يوار بشدا نمارة تبقى ديازا إن دلقوا نطفة الله ما يفد مرتوى دا غوري إني ترى الكتاب تشلي ترى زنا ديانزا
زنا ديجي وأن عليه النشأة الأخرى أربيشك الله سبحانه وتعالى روره عبار إنسان روره خبرتون أنا كيامت قريب الله بليره حشر قريب الله بليره فيدا غرا يان الله رزق ما الله يان ليه فيدا قريب ده ين زنا ديانا زنا ديجي وأنه هو أغنى وأقنى أربيشك الله سبحانه وتعالى يتوانغر غره আর দিদি করে রাজিও ফানি দুন্দে ইবি আল্লাহ ইদি ফারদে ওয়া আন্নাহু হুয়া রাব্বুশ শি'রা আর বেশক আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা শি'রা হয় রিজবানি কি তারা আছে বেশি ফরয়র উলে খুদুনে ফুজা করে কিদারার বনু খুজাদ বনু হামিয়ার এ তারাই বারুদ্দ মালিক আল্লাহ হাতাইনি তারা জানা দিয়ে গিয়ে দন তোকে তারা ফুজা করে শিরিক করে ওয়া আন্নাহু আহলাকা আদানিল উলা আর বেশক আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা ইয়ে ফয়লা আদ জীবনী কি আছে বার হালাক গজ্জে মানে এই কুফার কুরাশের আগে যিনি কি গিয়ে দে কৌমর ভিতরে ফোলা গিয়ে দে আদ আসি বার হালাক গুজে ও সামুদা আর সমুদ্র হালাক গুজে কৌমে সমুদ জীবানি কি সোহাল আলাইহিস সালামের কৌম কৌমে আদ খদ্দি বাদু হুদ আলাইহিস সালামের কৌম ফামা আবকা ইতারা তো খনি করে বাকি না রাখে ও কৌম নূহ মিন ক্বাবল আর এই সমুদ্র দে আদর আগে আরো নূহ আলাইহিস সালামের কৌমর হালাক গুজে ইন্নাহুম কানু হুম আযলামা ওয়া আতগা এই ইনা বিয়াকুন বেশা বেশি সরকশের দে আর বেশা বেশি জালেম দে মুশরিক আসিল ওয়াল মুতাফিকাতা আহওয়া yani ওয়া আহওয়াল মুতাফিকা হদে কওম লুতর ফারা ইনরে হালাক গজে ও নিসতু ওর মিকাতুলি আবার মিকা ফেলা দিয়ে ফাগাশাহা মা গাশা এই কওম লুতর ফারা ইনরে জাফাইলো ইয়ে জিয়ান জাফাইলো মানে আযাবার ফাত্তর কলে মারিরে زافيلو يندلا غير حلاق بوجه إن ترى رزانا ديانا زانا دياجي فبأي آلاء ربك تتمارى أي إنسان توار ربر خنم الله يرتو شجر الدار بيكون سب سجوري زانا دي بعد الدا كيار شجر الدار جيمان واند هذا نذير من النذر الأولى أي قرآن با حكم زيمبا ينجيم بيكون أجر كتاب الصحف إبراهيم الصحف موسى ما رشله أي حكمين عني يري تمارا دورين بيكون دهار حكم بيكون خبرين بيكون بيان غير إبا أجر دورون يخبر كلام بتوتون قاد ده دار أنا القرآن با أزفة إلى أزفة كيامت داكيو يجاي تمارا وريو ده دين دلا دورون حالة أبدي با حالة داكيو يجاي تو ده كتواري من نانا ليس لها من دون الله كاشفة كيامت ين داكيو شديان তোমার আইজাবে গই আল্লাহ তুই আনো রুকুয়া হনিকে নাই আর হত কোন তো পরে জাস্ট টাইম হনিকে বয়ান করিয়া নাই ইনদরা আযাব ডাকে ফসে গই বা কিয়ামত ডাকে ফসে গই আফা মিন হাযাল হাদিস তা'জাবুন কি হাদিস ইবারে কুরআন ইবারে তোরা তাআজ্জুব করদ দা আগরে আমি কই সাইটিক দা আজি মানওয়ানি ওয়া তাদহাকুনা ওয়া লা তাবকুন আরো ঠাট্টা করদ দে কুরআন ইবার হতা কইলে কিয়ামত আইবে কইলে আযাব আইবে কইলে ঠাট্টা করদ দে ওয়া লা তাবকুন তোরা তুই বারবরে ইমানানি এরে বারবরে এই কথা ইনফুনি এরে ডরাইরে তোরা তো হাদা ফুটির জায়গা মরে না হাদদ দে ওয়া আনতুম সামিদুন আর হালা তোরা কি গাফলি বইতে কদে এরাজগুরি বইতে কদে খেলত দে গান গদ দে কুরআনের মুনতুন কুরআন লো ইমান নোয়ানি আরো ফাসজুদু লিল্লাহি ওয়া'বুদু তো তোমরা বিয়া কোন আল্লাহ সইদা করো আর আল্লাহর ইবাদত করো বিয়া কোন আল্লাহ বলি আখিরি তাযাল্লুল আখিরি আল্লাহর হাস সালাম তরুজে কই আহকাম লইবা দিবে ইয়া আল্লাহ তুন খাতামানি বাদি না আল্লাহর গিন ইবাদত করিবাদি সিরিফ আল্লাহর বুত ফেরত জিনর ফরান নাই কোন দলিল নাই ইনরে না মানিবা সিরিফ আল্লাহর আহকাম লইবা দি আল্লাহ তুন ইবাদত করিবাদি আল্লাহ তুন নামাজ পড়িবাদি আল্লাহ মানে আকিদা মাদি আল্লাহ বাদা হনি কি গরিনা পারে দিয়াম বিশ্বাস রাখিবাদি সিরিফ আল্লাহ এদুরলে আরা সূরা নজমর সরসরি তরজমা লফজ তরজমা কিছু মফহুম দা বুঝন তাই দিন দরা লইরা আরা শেষ গজি আল্লাহর তৌফিক লইরে তো এই জিন হইন মাদ আল্লাহ তাআলা সহিহ দিগলে বালা বদলা দক বেশ কমাই দিগলে ইয়ান বুঝাবুঝি করি বল্লা বিয়া কোন তৌফিক দক ইনশাআল্লাহ ইনশাআল্লাহ প্রত্যেক সূরা শেষ হইলে কামেল সূরা বা ফাইলে زدوا فاري دفتات انفستن دلا غوري كان كليب انا متباش بجم وجزاكم الله خيرا السلام عليكم ورحمه الله وبركاته خويا هنا بيكونوا اخلاص دان غروك امين